بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آج میں سوچ رہا تھا کہ کچھ ایسی چیزیں میں کروں، سینڈ کروں اور ریکارڈ کروں جس میں میرا بھی دنیا میں اور آخرت میں میری بھی بھلائی ہو اور آپ لوگوں کی بھی بھلائی ہو زیادہ سے زیادہ۔ یہ بہت خاص چیزیں ہیں جو میں آج آپ کے لیے یہ کر رہا ہوں، بہت خاص الخاص ہیں۔ کوشش کریں روز اس کو سنیں، روز پڑھیں، روز سنیں تو سب سے بہتر ہے۔ خود سنیں، اپنے بچوں کو سنائیں، ٹھیک ہے، تاکہ وہ ان کے اوپر اللہ تعالیٰ کی رحمت نازل زیادہ سے زیادہ ہو سکیں، ٹھیک ہے، اور بہت زیادہ ہوں گے، اور انشاءاللہ تعالیٰ اس سے روحانی امراض بھی بہت زیادہ ختم ہوں گے۔ خاص طور پہ اگر کسی کو کوئی ڈر خوف ہے وہ یہ سنیں، انشاءاللہ تعالیٰ وہ بھی ختم ہوگا۔ کسی کو جادو کا مسئلہ ہے وہ سنیں، وہ بھی ختم ہوگا۔ کسی کو جسمانی کوئی مرض ہے وہ اس نیت سے سنیں، انشاءاللہ تعالیٰ اس کے جسمانی مرض اس کا ختم ہوگا۔ اگر کوئی کاروبار کے لیے سنتا ہے انشاءاللہ تعالیٰ اس کا کاروبار بھی بہتر ہوگا۔ غرض یہ کہ یہ ہر مرض کی شفا ہے، اس میں ہر مرض کی شفا ہے، چاہے جسمانی ہو، چاہے روحانی ہو، چاہے کسی بھی قسم کا ہو۔ تو یہ بڑی خاص چیز تھی جو کہ بڑے کم لوگ اسے ظاہر کرتے ہیں، بتاتے نہیں ہیں، مگر میں نے یہ انشاءاللہ تعالیٰ کوشش کی ہے کہ میں اپنے خاص طور پہ میرے کچھ دوست ہیں، میں ان کے لیے خاص طور پہ یہ کیا ہے میں نے، ٹھیک ہے، تاکہ وہ ان کو دنیا اور دین و دنیا دونوں میں وہ فلاح پائیں۔ اللہ تعالیٰ ان کے اوپر بھی رحمتیں کرے اور مجھ پر بھی رحمتیں کرے۔ تو ٹھیک ہے جی، شروع کرتے ہیں۔ اللہ تعالیٰ میرا پڑھنا اور آپ کا سننا جو ہے وہ قبول فرمائے، آمین۔ بہرحال شروع کرتے ہیں۔ میں پڑھتا ہوں تاکہ آپ بھی اس کو آہستہ آہستہ جیسے جیسے آپ سنیں گے آپ کو یاد بھی ہو جائے گا۔ دوسرا نمبر پہ یہ ہے کہ اگر آپ سنیں گے روز، انشاءاللہ تعالیٰ آپ کی مشکلات میں بھی آسانی ہوگی اور روحانی معاملات میں بھی برکت ہوگی اور ہر معاملے میں برکت ہوگی انشاءاللہ۔ تو ٹھیک ہے، میں انشاءاللہ تعالیٰ شروع کرتا ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على حبيبه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ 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 اللہم صلی علی سیدنا مولانا محمد وآلہ وبارک وسلم وصلی علیہ۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الم نشرح لک صدرک ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ بسم الله الرحمن الرحيم۔ ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب
وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر
سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ ولا حول ولا قوة الا باللہ، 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 ولا حول ولا قوة الا باللہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ سبحان اللہ سبحان اللہ ونعم الوکیل، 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 سبحان اللہ ونعم الوکیل۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم علیہ۔
اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم يا خفي اللطف أدركنا بلطفك الخفي. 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 اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم يا أخفى اللطف أدركنا بلطفك الأخفى. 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 اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه.
اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وبارك وسلم عليه. سيدنا كريم صلى الله عليه وسلم. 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 سيدنا رحيم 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 صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعدد كل معلوم لك. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعدد كل معلوم لك. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعدد كل معلوم لك. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم اغفر لي أمتي محمد وارحم على أمتي محمد وتجاوز عن جميع سيئات أمتي محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لي أمتي محمد وارحم على أمتي محمد صلى الله عليه وسلم وتجاوز عن جميع سيئات أمتي محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لي أمتي محمد صلى الله عليه وسلم وارحم على أمتي محمد صلى الله عليه وسلم وتجاوز عن جميع سيئات أمتي محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لي أمتي محمد صلى الله عليه وسلم وارحم على أمتي محمد صلى الله عليه وسلم وتجاوز عن جميع سيئات أمتي محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لي أمتي محمد صلى الله عليه وسلم وارحم على أمتي محمد صلى الله عليه وسلم وتجاوز عن جميع سيئات أمتي محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لي أمتي محمد صلى الله عليه وسلم وارحم على أمتي محمد صلى الله عليه وسلم وتجاوز عن جميع سيئات أمتي محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد.
وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد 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 اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم عليه اللهم يا قاضي الحاجات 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 اللهم يا أحل المشكلات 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 اللهم يا كافي المهمات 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 اللهم يا دافع البليات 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 اللهم يا شافي الأمراض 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 اللهم يا رافع الدرجات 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 اللهم يا مجيب الدعوات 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 اللهم يا هادي المضلين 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 اللهم يا أمان الخائفين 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 اللهم يا دليل المتحيرين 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 اللهم يا راحم العاسين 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 اللهم يا أجار المستجرين اللهم يا أجار المستجرين
اللهم يا أجار المستجرين اللهم يا أجار المستجرين اللهم يا أجار المستجرين اللهم يا أجار المستجرين اللهم يا ميسر كل عسير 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 اللهم يا منجي الغرقى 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 اللهم يا منقذ الحلقى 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 اللهم يا مسبب الأسباب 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 اللهم يا مفتح الأبواب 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 اللهم يا خير الناصرين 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 اللهم يا خير الرازقين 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 اللهم يا خير الفاتحين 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 اللهم يا أرحم الراحمين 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 اللهم يا أكرم الأكرمين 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 اللهم يا غياث المستغيثين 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 اغثنا بفضلك وبكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم.
اللهم يا نور النور تنورت بالنور والنور في نور نورك يا نور. اللهم يا عزيز تعززت بالعزة والعزة في عزة عزتك يا عزيز. اللهم يا جليل تجللت بالجلال والجلال في جلال جلالك يا جلال جليل. اللهم يا وهاب توهب اللهم يا وهاب توهبت بالهبة والهبة في هبتك يا وهاب. اللهم يا عظيم تعظمت بالعظمة والعظمة في عظمة عظمتك يا عظيم. اللهم يا عليم تعلمت بالعلم والعلم في علم علمك يا عليم. اللهم يا قدوس تقدست بالقدس والقدس في قدس قدسك يا قدوس. اللهم يا جميل تجملت بالجمال والجمال في جمال جمالك يا جميل. اللهم يا سلام تسلمت بالسلام والسلام في سلام سلامك يا سلام. اللهم يا صبور تصبرت بالصبر والصبر في صبر صبرك يا صبور. اللهم يا مالك ملكت من الملكوت والملكوت في ملكوت ملكوتك يا مالك. اللهم يا رب ترببت بالربوبية والربوبية في ربوبية ربوبيتك يا رب. اللهم يا منان تمننت بالمنة والمنة في منة منتك يا منان. اللهم يا حكيم تحكمت بالحكمة والحكمة في حكمة حكمتك يا حكيم. اللهم يا حميد تحمدت بالحمد والحمد في حمد حمدك يا حميد. اللهم يا واحد توحدت بالوحدانية والوحدانية والوحدانية وحدانيتك يا واحد. اللهم يا فرد تفردت بالفردانية والفردانية في فردانيتك يا فرد. اللهم يا حليم تحلمت بالحلم والحلم في حلم حلمك يا حليم. اللهم يا قدير تقدرت بالقدرة والقدرة في قدرتك يا قدير. اللهم يا قديم تقدمت بالقدم والقدم في قدمك يا قديم. اللهم يا شاهد تشهدت بالشهادة والشهادة في شهادتك يا شاهد. اللهم يا قريب تقربت بالقرب والقرب في قربك يا قريب. اللهم يا نصير تنصرت بالنصرة والنصرة في نصرتك يا نصير. اللهم يا ستار تسترت بالستر والستر في سترك يا ستار. اللهم يا قهار تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار. اللهم يا رزاق ترزقت بالرزق والرزق في رزقك يا رزاق. اللهم يا خلاق تخلقت بالخلق والخلق في خلقك يا خلاق. اللهم يا فتاح تفتحت بالفتح والفتح في فتحك يا فتاح. اللهم يا رفيع رفعت بالرفعة والرفعة في رفعتك يا رفيع. اللهم يا حفيظ تحفظت بالحفظ والحفظ في حفظك يا حفيظ. اللهم يا مفضل تفضلت بالفضل والفضل في فضلك يا مفضل. اللهم يا واصل توصلت بالوصل والوصل في وصلك يا واصل. اللهم يا لطيف تلطفت باللطف واللطف في لطفك يا لطيف. اللهم يا قابض قبضت بالقبض والقبض في قبضك يا قابض. اللهم يا غفار غفرت بالمغفرة والمغفرة في مغفرتك يا غفار. اللهم يا جبار جبرت بالجبروت والجبروت في جبروتك يا جبار. اللهم يا سميع سمعت بالسمع والسمع في سمعك يا سميع. اللهم يا كبير تكبرت بالكبرياء والكبرياء في كبريائك يا كبير. اللهم يا كريم تكرمت بالكرم والكرم في كرمك يا كريم. اللهم يا رحيم ترحمت بالرحم والرحم في رحمتك يا رحيم. اللهم يا مجيد تمجدت بالمجد والمجد في مجدك يا مجيد. يا مجيد يا مجيب يا الله يا رحمن يا رحيم يا حي يا حليم يا عزيز يا نور يا لا إله إلا هو عليه توکلت وهو رب العرش العظيم. الحمد لله الوهاب سبحان المجيد سبحان الصبور سبحان البصير سبحان المانع سبحان القيوم سبحان البر سبحان المعافي سبحان الاول سبحان المعز سبحان الظاهر سبحان الشافي سبحان الكافي سبحان السلام سبحان المؤمن سبحان المهيمن سبحان المصور سبحان الناصر سبحان الواحد سبحان الأحد سبحان الفرد سبحان الرحيم سبحان المؤخر سبحان المقدم سبحان الدار سبحان النور سبحان الهادي سبحان المقدر سبحان الجليل سبحان المجيد سبحان الرقيب سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان من يشاء بقدرته ويعلم ما يريد بعزته سبحان الله وبحمده سبحان ذي العرش العظيم والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك المقصود سبحان الملك الموجود سبحان الملك المعبود سبحان الحي الحكيم سبحان الله توكلت على الحي الذي لا يموت سبوح قدوس رب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له وله الملك والحمد لله وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذو الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء وصرفين الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وأبائي وأمهاتي وقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه
محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وآلہ وبارک وسلم وصلی علیہ یا رب العالمین۔ سورہ مقدسہ ختم خواجگان شریف کا ثواب دعائے نور اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ اس کا ثواب حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں بے کس و پناہ ہدیۃً تحفۃً نذرانۃً پیش کرتے ہیں۔ اے میرے پروردگار قبول و منظور فرما۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کے وسیلہ جلیلہ سے جمیع انبیاء علیہ السلام مرسلین کی ارواح مقدسہ کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کے والدین، رضائی والدین، آپ کی ازواج مطہرات، صاحبزادے صاحبزادیاں، نواسے نواسیاں، تمام اہل بیت و اعظام، صحابہ اکرام، صحابیات، تابعین، تبع تابعین، تابعات، تبع تابعین، تبع تابعات، تمام شہداء اکرام، اولیاء اکرام، صوفیاء اعظام، محدثین، مفسرین کی ارواح مقدسہ کو پیش کرتے ہیں، اللہ قبول و منظور فرما۔ بالخصوص حضرت خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ علیہ، حضرت شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، حضرت داتا حجویری رحمۃ اللہ علیہ، حضرت صوفی برکت علی صاحب رحمۃ اللہ علیہ، سیف الرحمان رحمۃ اللہ علیہ، اپنے والدین کے والدین، اور جو کوئی بھی سن رہا ہے ان کے سبھی کے والدین، اور بسلسلہ حضرت علی رضی اللہ تعالی عنہ تک جو میرے والدین ہیں ان کا جاتا ہے، اور میرے والدہ کے سلسلہ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ تک جاتا ہے، سبھی کے بسلسلہ سبھی کو پیش کرتا ہوں، یا اللہ قبول و منظور فرما۔ حضور کی تمام امت کو پیش کرتے ہیں، یا اللہ قبول و منظور فرما۔ اور ان سب کے وسیلے کے ساتھ اے میرے پروردگار دعا کرتے ہیں، جو کوئی یہ سن رہا ہے، جو کوئی یہ پڑھتا ہے، یا اللہ ان کی تمام حاجات پوری فرما۔ اے میرے پروردگار روحانی جسمانی امراض ختم فرما۔ اے میرے پروردگار روحانی جسمانی امراض ہمیشہ کے لیے ختم فرما۔ دنیا کی برکتیں عطا فرما، دنیا کی تمام نعمت عطا فرما۔ اے میرے پروردگار دنیا کی تمام نعمت عطا فرما۔ بے شک سب سے بڑی نعمت اپنی تو وہ بھی عطا فرما جو کہ ہے تیرے اور تیرے محبوب کی محبت خاص ہے۔ اے میرے پروردگار یہ نعمت بھی خاص عطا فرما۔ اے میرے پروردگار اپنے محبوب کی محبت خاص عطا فرما، اپنے اور اپنے محبوب کی محبت خاص عطا فرما، ہمیں اپنے اور اپنے محبوب کی محبت خاص عطا فرما۔ اے میرے پروردگار رحم فرما، کرم کر کے رحم فرما۔ اللہم اغفر لی لجمیع المؤمنین والمؤمنات وجمیع المسلمین والمسلمات الاحیاء اموات انک مجیب الدعوات ورافع الدرجات وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین یا اکرم الاکرامین۔ آمین آمین۔ جی آپ اس کو یہ سارا جو ہم نے پڑھا، اللہ تعالیٰ آپ کا اور میرا پڑھنا اور آپ کا سننا قبول فرمائے۔ اسے کوشش کریں روز رات کو سونے سے پہلے ایک دفعہ سن لیا کریں۔ روز رات کو سنیں گے تو زیادہ فائدہ ہے، اگر ساتھ پڑھیں گے تو اور زیادہ فائدہ ہے، مگر ان شاء اللہ تعالیٰ ہم کوشش کریں گے کہ ہفتے میں ایک دن جو ہے وہ رکھا کریں۔ کس ٹائم مجھے بھی ایمرجنسی ہو جاتی ہے، آگے پیچھے جانا پڑ جاتا ہے، اس وجہ سے میں نے یہ ریکارڈنگ کی ہے، تاکہ اگر میں نہ بھی ہو سکوں تو آپ کم از کم یہ لازمی کیا کریں، لازمی پڑھا کریں، سنا کریں۔